travaillé avec Natasha Egvaron par rapport à la GSK au Sénégal. Rafael Guinéen, dès qu'on dit l'ouvrir, on guide de Siloué, on intervient dans la GSK au Sénégal. Et aucun des supporters de la GSK n'a voulu l'intervenir au Maroc d'Unis et dit avant de travailler l'histoire ou le devenir un sien des rêves. Incident au Siloué, intervient la GSK au Sénégal et travailler l'histoire. Un signal azulfilèche, insuffisant, tenir tant qu'on est, qui est de l'année de travailler l'histoire. أزول في لكن ما شايف زي لعضي الديوغال مثلا شريف استلا يملا كونيكسيون دي سمورت القبيل لم كيس لا يثمثن لكن يتوالا ميهي وسنة جيني وزلوة والغف تربع في ماشي يسكا لان تصنيع فلان غير وشدوي انت البعث لا جي اس كا مثلا شي فلان اكو كراني من قرن نظن نكينيا ولي غالا ذي وين من كذا ذي سبور ايوا كنا تسفه مع تصنيع بلوفا الور ناوي كان شوت قوال سيمانه ديوغال مثلا شريف اثن يوغالد اسنيا ازول فلاكي ثيك نظن ما شريف تص ضيد لكن مالك نزول في قبلين عندما لان ذي راس عمار دنيا دان سوية دين فردنا الله جيس كان دمال الشعلة على كاميرا كيك مشريف سي كان شعلي تسخينك شعل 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 أجل فلك إذا كنت نظر مشريف أكني نولا قسنقين قولا لكن إلا لأن كان نيغم لن ذي ثربات الله جيسكا وقبل نوضا كيث ابن مسلية كيث غاف في دنيا أني واث شريف ملال سينا لا ذي ثمور في القضايل فوالا عيث ما تنسول فتا تخيل واث بارسكو لا كونيكسيون ذي ثمور في الزرامة ميش كني ونزوال على الجوال نتصني نيوفلان نتصني سقسيين يقضي تصوضون صغور صغور إقبيليين صغور إقبيليين عند فغوني دين هو كنا ذا سنت مدنفك إقبا 12 في ملال إذا جينيا أتصن تلوفا ما في الستاد الجديد كلان ذي تيزي وزو على يلقن بوساني كنا الشهور إتيستون أما ذي غفلان كلان داخل نسلويث أما ذي غفلان كلان غف فتصن تلوفا إدي شوتن ثلاثة في لاجي اسكا لكن هو لا مطاس ني غفلان كلان وسانا كينيا لا تكالي مارش لا يوت لا مارش وسنة عدان صافي سنة اللي مارش لي كلام يوث ذي قادي تدي أورغانيزين هو كنا ضرزن لا جي اسكا ضرزن شريف ملال هو يقاد نظن إقلام ذي عنا كينا إقوان السوتونين لا جي اسكا إقوان السوتونين لا بريز تسلويث إقلام أكتوالمو ثي لو فيك كويث مارا هاد نزياك وعلى غوصات هاني واث شريف ملال يقاد ثي السينالة ذي عنا كينا ها انت تدر ثي سنسيدي روح إذن يقاد ثي السينالة نكوني الفغاث ثي السينالة ساقيني ذي عنا كينا سنف كيس قسينا قينيا يوغال دي مثلا شريف زول فلاك يثيك النظام اجمع شريف وتعطينا على فلاك باسكو انت الله اذا كان لا كونيكسيون شويه كان اضرو حاض ديريكتومون الدنيا زول داكور يثيك النظام ثاني مير تم قرانتي من الدار يصغر في قبيل في تيفي ازول فلاك انسوفي سيك في تيفي اجمع شريف ازول فلاك مالك اتمنى زولك اللي قبيل عندما الان سون زوبليي لي سيكواتور لا جاسك ثالمير فيك وقبل وانت عطي لها فلاك اطاس اقفان الظرون اني واد شريف ملال قواني سيد شريف ملال ذي ثمورت اني قبيليين اكن جكشيني هذا دينيض اني واد شريف ملال انت تدرت شريف ملال انسي ديكا شريف ملال عندي ديكار شريف ملال شريف ملال فوالا لولا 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 لو 7 دي 6 1975 ديال 34 تدا في قناص اعبوذن لا كومين نايتو مالو الو لك دك ماشي تولي ني اش فوالا تدتي و
Pouzen, le village Tigrewi, la commune est malou la de Tizerachet, milou la voilà zik ntaba la va na sidou la de la va 10 dina 10 سنين 10 9 سنين دي تيزي وزو الباقي 10 ديال الله راح على البنك بعد الباكالوريوس كنا في المانيا عندي ساعه دينا فوالا زوجه زوجه في الجزائر ساعه دينا ساعه دينا ثلاثه وراوي سي توجور تاع الشير فوالا ديال المانيا. تنمير فيك بشريف مرض الوالية برض جوال ساكن ساعش ذي الألمان تخدم ذي الألمان ذي الألمان يتخدم هنا طش يتخدم ذي دونيتيك ذي الألمان أكل مومو إكزاكتومون يتجد فالي مشريف ملالي وكنا ذي كشم أرث مورس القضيين وكنا ذي ذي ذغر الراجي يسكا ذا شو يقفغا شريف ملالي ميك كشم أرث مورس يميك الطف يميك فغا ذي الطف راجي يسكا ديون المتماجي. Je pense que la en difficulté, je pense que je peux apporter un plus, je peux sauver le. Car on voit qu'il reçoit des appels, c'est pour ça que ça coupe à chaque fois le micro une quelques machines, parce que tu reçois des appels, c'est pour ça que ça coupe à chaque fois le micro une. Il faut le réactiver à chaque fois. Ah, très bien, voilà. لا جي اس كا ولا جي اس كا لو نيت لا دي سواس دي سواس محسوب عندها لعبه في لا ليغاسيون دي سواس عند لنا بس المشاكل تو سا عند كاين يوم هنا ومن هنا سكو كوا با بيسك لا جي اس كا اللي اون دونجي كوا كوا با تروح يا لا اسد المشكل. الو كاين شي لايك دويك هو اللي كاين ماشي هو الارواح انا جانا يبويا دني في لابيل دي كو لو اني لا جي اس كا الي اون دونجي الي اون دونجي لا في لا ليغاسيون الحمد لله نوحد نفكد الكارت نعم نفكد يغلي من النار نفكد اينو كي كلاقان باش كنيا انصوفي لو اني الكلوب باسكو الكلوب يلعب في لا ليغاسيون لي مومون لو اني دي مومون très difficile pour la GSK parce que ça c'est une crise sans part. Alhamdulillah, nous sommes en train de faire des râles. J'ai de sauver la GSK. Merci, Agma Chérif. Il suffit que de la GSK t'as injecté de l'argent à la GSK, vous avez payé toutes les dettes de la GSK et ça a commencé vraiment les investisseurs guinéens et وسني مزورة أنك شريف ملال كان يقول أنا يقزمر إن كان هذه الصوفي لا جي اسكا ولا شوية رمضان إماد نوالي ساكيني دورنا كان مكادني نيس قبيلي وكرم تقجر ثارد فير ذا شو إثني حرصني وكنا خدم لك كيني نا هاث اكزاكتومون بغينا لا ثربع في لا جي اسكا تفدد غا في دار نيس على خاطر نوثني بغان مثلا شوية تطوح بوث اورغانيزي ورا بيان يبغي غادي نيا ما ولاش الكازات يسدون اكن اللي تافني ما ننسى زري غرام ما يسري اشريف
الله يميت مثلا لا كونيكسيون اه انا راجل مثلا عشري في وكنا ديوال سلام ذاكن ايوكاز نظن يقشعان اسقسينا يبغانا تفكينا اسقسيون يسو في كثير تكتبين داخل لي كومنتار نكوني ما الى قاس نفكيك مثلا شريف اثن يغال ديك ما شريف اكنيك تزوال غوانك ما شريف ني غايك لي زانفستيسيون اللي قلان غار سماك وشاني مزوره يقدي يخدمن يقدي يخدمن دو لا بيبليسيتي يدي سوالن شريف ملال ولا شا من انت الساكيني قلبناك بالطون اي غار ذا شي وثني حرصني وكنا نخدم لك واش تاكيني باسكو لوان اني كيني ساعد كوميم جعلن كيني شتي فيكتيم لوان ساعد جعلن يستخدم من بو دو موا توا موا من بعد فوالا اكس انا مشي كسنا خويا كوب توجو رجل مثلا شريف نسال ما ديوال بارسكي طاس نني قبيلين كوما ما غادي تراجعون يقوان انت ستنيك مثلا شريف وي بيوال تولي كاش لوان هني ديجا بلاك شو لوان نسمي دو سي اش ان كونو زاكي دي الجزائر نا دون لو ميليو دي فوتبول الجزائريان ديني هني جان بالكم من ناس انا نسكن وكيا ادياس هذه صافت هذه مفيس سين ثلاثه وكوران اثن الكاس هذا نواويض النظام ومن بعد ولا بليك ماشي لعب كان يساعد كان كي تكسر نعصخ مضى لي باتون دون لي رو ديبي مون اريفي باسكو جي سيبي بوكو دو بريسيون لي جون يخدموا لي باتون دون لي رو باش كون تسوي سيارة نعم لي زوبجيكتيف نستاسي ديال ديبي سيزون ولا هي لي صابو طوال الدكاكي وي ناك زين زينك جانا بليك فوالا ومن راه ديجا ايسي وجاينا بليك ان سوفي الكلوب نا انا ضاليزي لي زوبجيكتيف نا لا جي اس كاسم كاني صافي دو زون اي دمي دو ترافاي زين سي ولا انا نسوكيا عطاس وكي وكي يسد بشكل نيا بلاك كاس ديال لا جي اس كان هذه ويل الكلوب كيا لانه جان سوا ويديا ولا ني بالك ستان دونجي نوس ني تو سا لانه جان ديرونجا في مليح مليح افيك فوالا لا بوليتيك نون افيك لو بروجي بوغ ان ان بلاص عند شاك اني سوا ديبي مون ايفي سوا لي زوبجيكتيف كونتاس دي ديبي ديبي سيزون اون امي نوتا بروجي دو فورماسيون ولا من دبي دو زايد من دبي مون ايفي نرد نرد عطاس مش كعطاس لي مويا اي لي جون لا فورماسيون مثل ولا سيكيا ان سي بو دو تون كان ميم سا كومونس اد سكني فيوي داين هني ديرونجي مليح مليح ولكن سي كالكان زيرا ميك يك خدمه نيك تعمل نسي خذ معاك يا دي كوراج دي كاركتر يلحن توجور عزاز يقلحون توجور عزاز ذيني هني جان ذيني هني جان ويكي سورا تنموك لي بروبلموك كشان ذيني هني جان سورا بغانا دو غالون سويزم جديد زعما ذنو هني لي صوفر نثني اديرن لا جي اس كا سم نثني لي صوفر نعملو نديرن لا جي اس كا سم كانيس اسمي قبل الدساغ وكذاكيا لان سما قبل هذا الساعه وكذا قلنا ديجا لن ديجا دي الكلوب لن دي زاكسيونير لو نسمي نتحوى سميتني حوايج الكلوب اسمي الكلوب الى دي بروبليم اسمي يخص نتصل الحوايج ديال الكلوب هنا ولن
ولان لي زونفي ريسبونسابيليتي جان محسوب جانا مد نلحق نكوني نخدم يوث نخدم اطفالات جانا ضد الكلوب سان كانيس عند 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 لي حالات الحوض اللي راه كانت الحاله 100% مي كامام كان لا 70% 75% 70% 75% بارابور سمي دو نوسا لان اسمي جان سو راوي جي كان كان شيخ ولا لي لا يشوي جو بونس كو مش بس ولا ضرب لي كات مون بيلان مون بيلان موا سمي دو سان كي نيو فاد الكلوب طواز اني دو سويتي لعب لا ريليغاسيون بعد ديبي مون اريفي ديبي مون اريفي وانا نلعب في الشامبيون وانا نلعب لا شامبيون سي كاف في لا كوب دي لا كاف لين اثني جان محسوب اثني جان الى قوا كيستان دونجي بور نو لا قوا كي الى قوا كي دي راح لا قوا كي كاس راسو كيما يكمل هكا كي فوالا هذه محونا هذه كس هذه كس comme des actionnaires, on ne l'a jamais depuis leur installation à la tête de la CSPA, jamais point de plus sur le club, même pas l'augmentation du capital, même pas, ils ont participé, participé, mais sur des moments difficiles, participé, mais chacun a duré, chacun a sauvé le club, n'a duré le club Saint-Canis. Là, voilà, je suis quelqu'un qui dérange, je suis quelqu'un, voilà, je suis général, avec comme je suis, voilà. Allô? Je suis là avec ma chérie, je suis là très bien, je suis là avec la Wali. Je suis là avec la Wali. شيف ملال ديريس شيف ملال يلعب في لاي ليغا سون سي ما لعب في لاي ليغا سون انا لعب في البوديوم انا لعب في لي تيت نغ 10 اون لايف على شامبيونز ليغ دافريك دي بلوس دو 10 اون لايف على كوب دو لاكاف بلوس دو اون لايف على لي بروميير اون لاس امي دا سميت دي سان كيني اي انكور كيني ما بوليتيك توجو دوني لا شانس او جون لو كيول نتفهمي ذاك يدير الكلوب نتكاطس لا شونس يو هذا والله جي اسكا وكذا توجور يدي وكذا يدي تسالين لي كاتيغوري يدي تسالين جونيور اسبوار تو سا تسكاس توجور لا شونس باش كتب كنا نيمانسان ذاك خاطر نبدل ثامورليا يمكن ثامورليا نقرا سيدي عاود عصيدي ماشي عندنا عندنا les grands joueurs, à de nous former les grands joueurs, sans la formation, la GSK jamais dura le, mon point de vue, c'est mon avis, jamais dura le Sampanizik, parce que les années 80, les débuts 90, nous faisons le Wania Zmila Zivot Kochalev, un exemple pour le football national. La GSK a réussi à dominer le football national et international. Lénine va nous finir au roi de Noël. Un chitagio qui bêchait au roi de Noël. Un chitagio, c'est là que le chodema, c'est là que la formation, parce qu'on n'a pas beaucoup de moyens financiers. Bêchekinia, on va se comparer par rapport au club qui a des grandes sociétés. نعم par rapport au club ça a les moyens les clubs qui sont des grandes sociétés mais quand même avec 30% à 25% du budget par rapport au club qui on joue les mêmes objectifs très nagouvé de l'aller l'avenir il est à nous je pense qu'il n'y a que le travail qui paye je pense que l'avenir il est à nous et il n'y a que le travail qui paye et la stabilité on cherche cette stabilité, c'est vrai. On a commis les erreurs, il faut prendre des décisions, les appels et tout ça. Mais je pense que jusqu'à aujourd'hui, il y a un miracle pour l'intérêt de la GSK. Même s'il y a les gens, c'est vrai, ou l'un public de l'Orlade, ou l'un public de l'Orlade, mais il y a autrement, la tête du club, il a quand les décisions, ça t'a fait toujours pour l'intérêt du club.
تنمرتيك أجمل شريف غف ثريلي ثقيني فريمون يسعى نزل ذم قرار بارس كنت جدارك كنا أنت مقيت في الدار يدارا إما لد نهدار غف إذريم نعم لد نهدار غف إذريم التصدي قارن أسكو سين رومور أسكو صح ما لد نينيا ذاكين قسم ديكشم شريف ملال الله جياسكا إلى تريبلي لي روسيت de la GSK, du stade, il va la dénouer parce que avant, eh ben, Adnoual Viran El Mad, la mafia est guinéenne, parce que sur la clan, Mislaye, Drafi, Gadi Glen, d'après la GSK, d'après les organisations, les organisateurs de la GSK, Mithurad, Mislaye, Raf, la mafia en Nadan, et Snitchawanen, Gouvri, c'est les intimidations, c'est les agressions, d'ailleurs, tu as été agressé deux fois, أكيد ولا ثقي تشيث يعني لكن اللي نقص الدنيا قبيليا اسكو اسكو تشيث فو زافي ريكوبيري دي بيان لا جي اسكا ريكوبيري فريمون نار دوبلي تريبلي لي روسيت لا جي اسكا نار الستاد اون غروسو مودو غوسميت كشمال ارثورا لا كونيكسيون دي ثمور تطلع ما ميكاي مثلا بارطاجي تشغيل واثي وكن ديريكت كي غادي يقيم مزروي وكن دي غانا ديال وضر ريالي وين ريالي واث يدي تابع عن ثقبيلي تي في نغيك لنا كويس ذوك ستا الانترنت نسلم هذا كنا ديوال كما 12 الف مدال هو كنا نكمل سكسين ناي ذس سكسين وين كون ويا سكسين كنت أكون متيان سيجاز سيجاز أكيد تشجعان تنمير تنمير تم قران تيجاذك إكس بارتاجين يجاذك إكس ياجين بس كو كمهم شنو هذا في هذا كوبين ل ل ديركت نا أو موا سو لي ريزو سوسيو مي سينو سينيا تنمير تيس داير إك مثلا شريف من اللي ديرنا نفعلنا تنمير تكوي قبيليين قبيليين إكس واضح اللي وكل تمور القبيل أتبدد يشرتوه بعدها تربع من لجي أسكا تربع من لجي أسكا ذني في الحرب عن تقبيليث ثلاث لجياس كذا مزروي من تقبيليث إغفاء جينيا إقلاق يلي وين يلي وث نكوني نتعرض راه وكن نخشم داخل لجياس كا وكنا سندي تروينا وكنا نخدم النظم ماشي إلى قد نبدا ثلاث لجياس كا باسكو لجياس كا ذا مزروي من تمورثني قبيليا دوالا على ماذا ذكمتنا شريف سلضيدي وسكسينونا كي تعاود عاك ما شريف عاود يزيد كان عاود يزيد يربح ني راك ديميت المسلاي راه في دريمت اتاسي دي قارن ذاك لي روسيت لاجي اسكا قبل قسمي ديك من لا ارثورا سورتو اي بارل دو ستاد اكزاكتومون اي لي زا دوبلينا تريبلي الور اسكو شتاكيني اي دي سكرنا كان لا مافيا دو لا رو وي ذاك كلان جيرين ديجا لاجي اسكا صافي لونتون هي كيني ذي كذا كذا عندنا كاين في المسلاي راه كيان ثورا كيكيني Je pense que qui ne s'imite que chemin, que ça le social, que ça le social de la GS, que ça aura même 10 fois plus, il y en a 12 fois plus, j'ai les recettes, ça aura la recette de femmes quarantines depuis mon arrivée. La semaine a été 50 élèves, il faut 1 milliard de centimes, 800 millions, 600 millions, 700 millions, toujours les recettes, mais chacun doublina, triplé plus. Il y a des fois plus qu'avant, avant de nous faire, de nous faire les archives de recettes 20 millions de centimes, à 40 millions de centimes. La recette de 140 coûte de faire 6 millions de centimes, qui sont là des fois jusqu'à 10 fois plus que le maximum de 8 millions de centimes. Je pense que Dina et les supporters, دعونا ديريكتومون خاطر التيكي خدم 30000 ولا 50000 صافي ديال 200 دينار ني دو بليس يبو ايدي لو كلوب ان ديريكتومون نا بارتيسيبي او بريم باش كني لي جوار تساوي لي بريم شاك ماتش باش كني اون فالي موتيفي لي زانكوراجي باش تاوني فيكتوار الحمد لله انا ريسيت ولا بلي كابومي راني نصوض مقرب نكون شامبيون لو كان متوخد على لا ديانيير مينوت جو بونس كو Zmernili les champions en titre l'année. Je pense que je suis quelqu'un qui travaille dans la transparence. Je pense que je suis un
لاني ديرونجي ديرونجي كي هو كذا كي قلنا له قبل 8 سنين قبل هاد الناس صوزنا اون سي بو دو طون باش رياليزين الخدمه هي كي نخدم لكم. سنمير فيك اجمل شريف لاني قلت ترى شكان عندك لي كيستيون ان انا اتش لي جوور يقلان فانا دوغال نرجع ارتفاع لا جي اسكا هذا اسم يتوالد صافي يوالد بلوس دو 3 فوا بن يوسف لانك فانا تشريك فانا ديوالنا بعدك مثلا بن يوسف ديك فانا ديوال ارتفاع لاجيسكا شادين ديك مثلا من البارابور ان لي زونسيان جوور فانا ديوالنا ارتفاع لاجيسكا Je pense que nous sommes un club professionnel. Le technique, le responsable le technique, c'est l'entraîneur. On propose pour l'entraîneur, c'est à l'entraîneur de décider. On a dit oui, parce que nous sommes dans les supporters, ça, John Signa, la direction, nous avons les résultats. Nous sommes dans la pression et l'entraîneur, nous avons les résultats. On ne peut pas lui obliger de guider. أو يد الريزيلتا لقيت قرض سلعب واجي لقيت عني لطين ناس نخالق هذا هو الريزيلتا على سنين قد نواجه ولقي جا بونس كو لو ميو بلاسي لو تكنيك سي لطين ناس على لطين ناس دو ديسيدي فوالا اون بي بالو ان بي ان بي ارفي ان بي ارفي اكزاكت parlons des joueurs, parlons des formations, parlons de la jeunesse. Et à Wolf Netted, en tout cas, Xeriris a fait la question à Dan, d'accord, Menvra, Adner, c'est la GSK, Menvra, si c'est un salon, c'est la GSK, Aknitz, c'est un salon, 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 chaque gosse, c'est un salon, c'est un titre minimum, il a quand même une formation. الور نسلا ذاك تربعه لاجي اسكا انا مثلا اسلوين تربعه لاجي اسكا اون لوكيرونس كتشيني اكيا يا فو فولي نا فو زافي دي كونتاكت افيك بير ميونيخ بور فير دي فورماسيون اون بارتناريا اسكو سي فري نا سي اون رومور نا باسكو نسلا كو ميم سلو خضر راكي دوكني نشم ان كونتاكت صافي توا مو اخرنا اون نيغوسياسيون ديجا افيك ماتياس نوفاك ستان انترينر فورماسيون فورماتور il est connu mondialement parce qu'il خدم il a travaillé un peu partout dans le monde au Brésil surtout dernièrement il a vu le Bayern de Munich tout ça nous ont contacté, on a toujours en contact, on a justement déposé le quadre de chacun des DS au Sénégal, de la qualité de joueur, de la formation, on va avancer, les infrastructures publiques, les infrastructures, mais on a oublié qu'il y a la qualité il y a des pépites de Guédil Zayer de Saint-Vran de Saint-Vran en collaboration en partenariat mais il a nous savons de Yidis d'ailleurs il y a une avancée en nous allant nous l'avons qui de regarder il y a une salle de la formation du club parce que il y a sur le Facebook et affaire publique c'est un formateur qui a fait le Bayern et voilà Mathias Novak a dit je ne dois pas dire déjà à la GSK il va dire les infrastructures خصنا مليح هدفنا بليك لاق باش تخدم دابا نسعوا كمان مينيموم دو مويا دونك اون اسي ان كولابوراسيون افيك انا كنت ريكوبيري لو ستاد نتاع بنخد على الستاد تام دال الستاد دي جي راشد باش كني هذه لي لسباس هذه لي ستاد peut former bien sûr les joueurs, les jeunes joueurs, ils vont former.
تنمير فيك ثورة مالا نوالي مالا نوالي قال لك كويس مرة يدي تشكيتي كين شريف ملال إلا با ريوشي إلا با تنو سي بارول إلا با غانيي إلا با في إلا با في ذا شي لازم ندير داير شنو غاك تنوتي كيوث لي ميديا كني تيكو سانك كروا اني ذا ستنيض مالا تخدمو ان كورس دو 400 متر وزمير ذا ستنيض يون ا 200 متر يعني تخسر الا قد تجد كوبي ماضي والله اللي 400 متر ني وكنا تزرد ما يخسر نا يربح انشتي فريمون سين فري فراس كو ميم مين كي فا سي داو والله كي دي قبيلي في فينال فاد نعاود نمشي غاف انشتي كينير اي غار ثورا لا شارن موغا كيف مارا غاف شريف ملال اسكو سي فري شريف ملال الى برومي كالكو شوز الى سي بورتور لا جي اسكا الى با توني سا بروميس نا وي كذا كينير سبتا كينير كيف يقبلان اكزاكتومون الشغل اما تنهضر في السياسه اتاسي دي قارن ذاك المير نتي زي وزو ايتمان قلات يسدف كان باسكو ضاف كواليس نا باسكو لا فامي الوغ خدمنا كويس توت ان جروب توت ان اورغانيزاسيون بور ريستي على جي اس كا كيني كان الا كيني كان ساعنا كويس الفايده كلا جي اس كا بغانا تجينا كبير وبغينا راك نقار يوكن فريمون اخذ من غا السيرفات لا جي اس كا بعدا في اسم لا جي اس كا كسا نزل دم قران دوك ما ضلش مثلا جو بونس ك مدنا مالك تو تي كلير ما ولا ديبي مون اريفي كومون ك اون ا ميتافوزي لا جي اس كا مون اريفي في سيت لا با بلا ليغاسيون اون لا سوفي نبدا لا فينال لا كوب دالجيري لا بروميير اني اون ا جوي لا دوزيام بلاس On va donc se qualifier pour la Champions League d'Afrique. On a tracé l'objectif après 10 ans, c'est les poules. On a joué avec le meilleur soudanien. On a créé des clubs qui jouent chaque année la Champions League d'Afrique. Sort les quarts finales, on sera lissé. On sort les poules, on joue les poules avec des grands calibres. Les joueurs ont une expérience. Mais quand même, on a fait un bon parcours. Maintenant, la saison est. 8 journées avant la fin du championnat, on s'est classé. Kedinakan, 3e, 1 point du 2e, 4 points après le premier, mais à 8 matchs, je pense que tout est clair, régulé chez le Chadinimia. Kanas, Gosegir, on s'est qualifié pour la Coupe de la CAF. On vient de débuter le championnat. Je pense que Seguin, ça a plus de 19 joueurs. Le club, du cru du club, c'est qu'on a une équipe de réserve, on a des jeunes petits de qualité, c'est un Hadid de 18 ans, il est en train de faire des miracles, et encore beaucoup de jeunes joueurs du cru, qui ont des satisfactions, je pense que... Il y a encore, maintenant, le classement n'a par rapport au club qui a plus de moyens financiers, qui a les meilleurs joueurs d'Algérie, les grands joueurs d'Algérie, Khamsen, classé Khamsen, avec peu de moyens, avec 25% du budget, ça veut dire que c'est une réussite totale. Et regarde, il me donne, tu vois, l'inéra, tu compares de mener 4 à 5 clubs, tu compares la qualité de joueur, la masse salariale, les objectifs, et encore en tant que la GSK, quand même, maintenant, depuis mon arrivée de 2 ans et demi, le Mouloudia, qui a la meilleure, toujours les grands joueurs dans la meilleure équipe d'Algérie, toujours les bahis à l'irretour. Je pense que je connais des gens avec Wagadagir. Si vous avez des critiques, qui nous attaquent parce que nous avons des privilèges, nous avons des intérêts. Les gens qui ont été en train de championnat, l'équipe de quartier, l'équipe qui est en deuxième division. Voilà, au bout de 8 matchs, 9 matchs, 10 matchs, on a 3 points de deuxième, 3 points de deuxième, 6 points du premier. Le championnat est encore long. Je sais que d'ici le mercato, on va annuler le podium, annuler, pourquoi pas s'il y a deuxième là, le premier, parce que on travaille, c'est vrai qu'on a une jeune équipe,
لا جون اكيب اللي قد تنعاون الا كون فالا بوستي اون فالا انكوراجي ماشي شاك فيديو شاك فيديو ماتش تو لي زونسيان دي جون كريتيك لي جوار كي كان لي جوار كي سي با دي جوار كي ميريت جوار لا جي اس كا جو بونس من ولا لي زاني 90 مع لي زاني 2000 وكدي دي بوين لي تاكوب دو لا كاف ما تو لي عندي دي سا عندي دي سا عندي دي سا بالقايد عندي دي سا عندي دو سابن دحمان عندي دو سا دريوش عندي دو سا كلاوانيا عندي دو سا غازي غازي سيد سيد دو سا غازي جو بونس كو لا توجور لا جي اس كا سويسي افيك لي جوا دي تسنى دي لي ديفيزيون انفيريور كي بارابور او جوا كونفيرمي ما توالي هذا اسمي دو سا لي مزوار لي مزوار لي بو عبد الله Et les Delhomme, ils n'ont jamais donné, jamais réussi de la satisfaction. Je pense que Machid, le grand joueur, il me a dit un plus, c'est le chodma, c'est le travail. Et encore, début de saison, de match en match, j'ai échoué. Mais comment j'ai échoué? De recruter les joueurs, d'imposer les joueurs. Et encore, together, oui, mais la réussite est together, mais le pen hâtan lab, l'idée, pen lab, la relégation, ce scénario que d'avoir. Là, une meilleure vite. Tellement qu'on joue les premières heures, tout ça, quand, pourquoi pas si pas nous de ça. Bad, c'est ma stratégie, c'est ma politique, je travaille au travail, c'est pour cela que, toujours, toujours autant que chef d'entreprise, mais c'est un entraîneur, c'est un employé, mais c'est un préparateur physique, c'est un employé. Mais il est là, en tant que chef d'entreprise, c'est là qu'il y a les objectifs finaux. Je suis obligé de prendre les décisions, de rectifier, d'anticiper, parce qu'il y a la fin de saison, c'est là qu'il y a les objectifs. C'est là qu'il y a les objectifs finaux. Voilà. Avec ma chérie, Rafferilis, en tout cas, déjà, il faut laisser quelqu'un terminer d'abord sa course pour juger son travail et pour juger les personnes. Personne n'a le droit de juger Yona Neron, mais pour juger le travail de quelqu'un, il faut laisser finir quand même. Je ne prends pas position, c'est un ancien, mais quand même, vous voyez, il faut laisser quelqu'un finir son travail. Pour juger son travail. Un chagrinier vraiment est adjoué au chagrinier. Alors, sur la même solution, il va tâcher de savoir stabiliser la GSK, la Coupe Arabie ou Gatiourer et la politique de la GSK. Est-ce que je me suis dit que j'étais guiné des affaires, les Algérois, on a regardé. يقفال الله رزنا كلا جي اس كثر سنين تلاقي في نيون يوان بارس كي شريف من اللي لا ديكلاري وبيبليك مو بلي كو فضارة صورة راض لكو باراب بارس كو اثلي ولا دحل نلافرفا كابينيزي لا جي اس كثر شو يقفال ديني شريف من اللي سلافة رزاقير ذاش ديني شريف من اللي بارابورا توسا بارس كو فريمو ديني دي تسوالنا شاك فواكو Non, je pense que Kenya, je ne fais pas de la politique, je suis apolitique. Au contraire, je pense que Kenya, je suis arabe déjà, nous faisons le juste, c'est que nous avons un arabe, c'est bien. Mais la Coupe arabe, déjà n'est pas reconnue par la FIFA, et reste là-bas, la Coupe arabe, qui ne suis pas un arabe, nous ne sommes pas des arabes. Voilà, nous sommes des Algériens, mais nous ne sommes pas des Arabes. C'est mon point de vue. Tant que je suis le président de la GSK, jamais je vais jouer la Coupe Arabe. Très bien, merci. Attention, je dis, Karan, chef Mendel, les supporters de la GSK, qui gagnent vraiment la GSK, qui gagnent vraiment
تيدت لكن لاج ترفعت لاج يسكا حتى في مانيس حتى في يسميس اكن تسعه اكن تسعه زاديس مضال كوادال نو مضال سومثا. Je pense que ça durera. Si le grand public, la GSK, la GSK sera la réflexion, la réflexion, même Blanquini, soit dans tout ça, il a cassé le grand public, la GSK, il a parce que nous avons dit la locomotive du football algérien est marginalisée. Ou là, je suis qui n'a pas les moyens. Les clubs, je pense que c'est un problème de la part de les pouvoirs publics. Toujours, ils essaient toujours, voilà. اتحقان والسكن هذا والسكن هذا مثلا بلي كيسي الكلوب وديسفيدين هذا مليح فوالا سدريم كان ميم كنيا بسون ديزاجيا لا جي اس كاس تي كلوب كان ميم رونومي لي شان ناسيونال اي انترناسيونال تلس جو بونس لا جي اس كاس تلس دي الجزائر كيا مثلا ولاش لا شو دي صح انا سي كيا مثلا جوسكو جو دو جو دو considère que la convention chaque jour a tenu à deux semaines, deux semaines, trois semaines et les clubs n'iront c'est qu'il y a des centaines de milliards la GSK bénéficie de rien du tout. Même la subvention là où il y a depuis mon arrivée on l'a jamais touché tout ça c'est le club amateur et la subvention ça me par rapport aux autres clubs les autres clubs néerlandais, bien sûr, les autres clubs néerlandais. Très bien, merci beaucoup, Agma Chérif. Il a dit, on nous succède, tu vois, l'année, il y a en tout cas, ça a été la réflexe, mais elle s'est dit, elle a été succède, mais ça a été la réflexe, mais tu vois, toujours, ouais, le stade de la GSK, un des gogos, mais le mari, il dit, est-ce que si il se met, il m'a tombé, ou n'est-ce qu'il n'y a pas de gestion, est-ce que tu dis, mais si tu dis, من الميك زمان هذه فكيخ ديم زقس ذا شو يقول ذا شيك خصان ذا شو عندك قوض وصل فارق يعني نصطاد أجديد نراجع أسكا كينيا يثا شو يمكن كينيا من غاس لصطاد دقا جديدة ديلي نغا هذه دي الصور يبس هذا كفون لترابو parce que depuis mon arrivée, ils n'arrêtent pas d'annoncer chaque 6 mois des nouveaux ministres de la jeunesse et des sports, des huit archétypes qui viennent dans 6 mois, dans une année, jusqu'au jour d'aujourd'hui, si le flou total, on a l'imara, on ne sait même pas, est-ce que le stade de guerre, est-ce que le stade de guerre, il existe. Je pense que nous avons la vie, bien sûr que le symbole, la GSK c'est un symbole, Matob c'est un symbole. N'entend le public intervient. La GSK a un des mails là. Il a opté pour le nom Matob Lounes. Inch'Allah, un Ilias, un Hadar, on va imposer le nom de Matob Lounes. Parce qu'il y a des stratégies, une petite illusion. Parce que ça va être fait. Très bien. Merci, Agmeino. Il y a un peu de temps. ما إلا كنا يستوضنا ما إلا كنا في الدنيا هذاك تفكرا وال إيوا كنا في الدنيا ما شاوق في الكان نبغي غا تخدم يون وسمكتي إمي كاعد المكتد مع طب الوناس نبغي غا المكتي يون جوار أونسيان جوار لا جي اسكا داير يسوفيك تقضض لا جي اسكا تروح ديريكتومون تسقسط في الناس واكيني راشيد دالي الجاهل في كايس يقول لنا ذا جوار لا جي اسكا داير مام الوناس يغنى في الناس كيوث نتاغوش ندسينا يفكتي دالي الا غاش كنت مكيزن دي تاوش ثنيا قنا دي تيزي وزو يسا سي ان جوور دي زاني كات دي زاني 70 اكزاكتومون ساعه 73 سكوشن ديوني قال كن فاسنر تجميل تاع كاريم تاع بريزونس بور فير بليزير اي يغمثنا رشيد دالي يغدي تبعن كاكتوال نسلك دق مشرف ملك الفضاء الدنيا راشد علي ذولم
il a donné à tas la GSK. Il mérite plus que normalement la casse n'a parce qu'il fait إن شاء الله باشا ما من مليت في ذاك مس عيبود أنا ولي مس دالي ماذا جديد زي كلا غادي خلاص أنا ولي ك لقس نخدم أن جران توماج لقس نعاونا نبدا ثماس نكوراجي باسكو ذا جو يعني ديف كان عطاس عطاس كيف احنا تصير من فاج انت لحظه غير سان ميرسي اجما شريف سان ميرسي تم قرانت سجميل زيان تم قرانت كوي مشي ميولارون انترفاع في الله جياس كان قسم يدلول على ساقينيا اكس كان ولكن يقدني ما لكن ينتسون ما لكن يتفغيض في الدرنوض ما لكن يتفغيض تفكر ذا ميساج ديغن اللي سيبورتو الله جياس كان ذي ربعا ثمار ندني في دايور مرة تجميل تسام قران تسام قران اللي سيبورتو الله جياس كان بندرو لقينيا نقويت دي الستاد 5 جوية وقيقلا نفير وقاروية واسميد نقويا لا ديرنيار كاف دايور سي مالورو قسنا لساقيا مازال نقويا لا كاف يجي J'espère que Chérif Mellal va prendre la GSK jusqu'à ce que Adnaouia ou Nadoukounia, les titres qui nous mènent à la GSK, à la Roura qui s'est gagnée, nous avons dit que avec Chérif Mellal, mais la création de la Roura. Nous avons dit que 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 nous ستوك لي سيغال نوان اللي دايا ليكيب نوان مي لا وين يومين هذا يومين هذا سي ليكيب كيا يعني سنغلب كان هذه سوسان فان سيزون دينا نخدم لو بيلون سبورتيف نا لو بيلون موالي فينونسي دينا نوالي بلي مي لا شايف من الذي لا يشوي نا ينا با يشوي جو بونس كو لو كان دوك لو كان معاونات جو بونس باستي غون ديكيب نسعى لي جون جوار دي بي لا قادرين فيها فيها لي جوار نسان لي جوار لا ريجيون بس كده وجه ذاك كان يزم نذير في المجلس كذا سوين لكنه من عصيسن إلى قولة للبيبليك إلى قضية من سلك بينس إلى قضية عاون لك بينس سيرتو دون لي مومون ديفيسيل ماشي لي مومون اللي كان دجوانا من الربح كان إلى قمم ميلا نعدا أو كيزنا نخدم باساج فيد إلى قضية دن توجو اللي كيف لا هذا دنا في ليكيب نسنة سنفراجين بشكل ما تلحق لي زوبجيكتيف إنس Je pense que le public n'a pas le football. Il y a des gens qui sont mal échevinés. Ils ont chaque année un titre, deux titres. Ils ont perdu l'espoir. Ils ont perdu l'espoir. Ils ont Je pense que ça nécessite. إلا كان باش نوال على تيت نهار دوميني الفوتبول ناسيونال نهار نوال على افريك سيس بو ثام قرات إلا قتيلي لا باز إلا كان نخدم شغل نخدم لا باز لا باز باش كنيا لا باز دلونسي لي جون دو لا ريجون دو فورمي لي جون دو لا ريجون وكذا نيا ادي هذا الناس هذا وكنا ديال وين لي تيت تاع لا جي اس كا اون دي نعطيك النصحه طاس طاس وبقى على خير تنميرث أجمع شريف تنميرث تم قرانت إكتشيني ديراني العرضة نتقفيلي في تيفير تنميرث ديف كان شوية ذي الوقت فيه كاكا وكان أدن سفهم إلي سيبورتور لاجي أسكا ذي ربعات غمار مدونيث تنميرث نوناك يقاذي ثيقاذ يغدش قاني سقسيني وكنس نفكيك مثل شريف ملان أغسر فني يقاذ نصوضة رازن دنس عدي يسقسيني نسن تنميرث تم قرانت يقاذاك يثيقاذي كتشن ألف ماشينين قبيلي في تيفي أو الدنيا ثاني مرة ثانية ونرثيك النظام سير ثاني قبيلي في تيفي